الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، محمد اور آل محمد دے کل دشمناں تے لعنت۔ صلوات ہک پڑھو، بلند پڑھو، عرش تک پتہ لڳے ذکر شبیر جاری ہے۔ اجازت ہے، نوکری شروع کیتی ونڄے۔ میں ابتدا توں گھن کے ایں ٹائم تک ڈھیر ساری دیر منبر تے ٻیٹھاں۔ منبر تے ٻہہ راہوݨا بھی عبادت ہے۔ ذاکر دا ذاکر نال واسطہ ہوندا ہے۔ شریف ہووݨا جرم نہیں۔ میرا وݙا بھرا ہے، میرے بعد پڑھسن۔ میں ساراں دا جتیاں جوڑ، نوکر ہووݨ دی حیثیت نال۔ 5 گھنٹے میں منبر تے ٻیٹھاں، جے 10 منٹ کوئی ٻیا ٻہہ راہسی تاں کوئی تکلیف نہیں۔ کوئی لمبی تقریر نہیں کرنی، نہ کوئی لمبی مجلس پڑھنی ہے۔ اتھوں پیا شروع کرینداں، کربلا دے میدان اچ مسلماناں دو کم کیتن، یا کٹھن یا لٹن۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ میں مکاݨی جہیں پیو دا پتر آں، مکاݨ واسطے دو جملے، ہک ویݨ تے عزت دار ذاکراں دے حوالے منبر پیا کریں۔ یا کٹھن یا لٹن۔ زوار صاحب کٹھا 13 ضرباں نال ہنے، لٹا ہک نال ہنے۔ جیڑھا ساراں واسطے ہکو جہیں ہے کر سڳدے، سر چا تے میݙو ݙیکھ، جیکوں کٹھن او سوکھا ہا، جیکوں لٹن اوکھی ہئی۔ میکوں منبر حسین دی قسم ہے، بھرا ہئی نیزے دی چونج تے، بھیݨ ہئی محمل اچ۔ منبر حسین دی قسم ہے، جیڑھا نیزے دی چونج تے ہئی، سوکھا ایویں ہئی، سڄے کھٻے ݙیکھ گھندا ہئی، قرآن ہی پڑھ گھندا ہئی۔ ہائے کرو تئیں توں وݙا مصائب میری ذاکری اچ کوئی نہیں۔ منبر حسین دی قسم ہے، جیڑھی محمل آلی ہئی، اوکھی ایویں ہئی۔ کہیں کہیں ویلے رستے چ ٻال جھݨ پووے ہا، وت بھرا دی سانگ دی منت کر کے آہدی ہئی، اچا قرآن پڑھ، میݙا پور مکدا ویندا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں نوکر ہاں، لکھ واری آکھاں۔ ویݨ کر کے آہدی ہئی، اچا قرآن پڑھ، بھیݨ دا پور مکدا ویندا ہئی۔ بھرا دی سانگ دے سہارے، جیڑھے لفظ سید چھوڑن، او دو لفظ آکھ کے ہک ویݨ کر کے منبر حوالے پیا کرینداں۔ اتھاں آ کھڑی ہے جتھوں دے آوݨ دے لائق ناہی۔ کتھاں؟ شام دے خونی پتݨ، دمشق دے ٻاہروں آ کھڑی علی دی مریم مزاج دھی۔ وسدے گھراں دے لوگو، پریں پنچایت دے لوگو، پتݨ ہوندن دریاواں دے۔ جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، زوار صاحب میری ڳالھ دی تائید کرائے، شام دے سڄے کھٻے دریا کوئی نہیں۔ جیندی ہائے نکلی ہے، سوال کریں آ وسیم عباس، جݙاں دریا کوئی نہیں، تیں کیوں آکھے خونی پتݨ؟ جیندا ہاں ݙکھے بندہ ہائے کرے، منبر حسین دی قسم ہے، بزرگ پڑھدے رہندے ہن، اے شام دا او حرامی شہر ہے، جیں شہر دے ٻاہروں سجاد دا ہک نہیں، نو نو پردہ دار محملاں توں لہندے ڳئن، زمین تے سمدے ڳئن۔ اوں ویلے پیو دی سانگ ہلا کے آہدا ہئی، بابا تلاں ݙیکھ، قضیے ایویں ہوندن جیویں میں غریب دے پئے ہوندن۔ ویݨ کر کے آہدا ہئی، بابا 9 لکھ اچوں اکبر چاوݨا سوکھا ہے، ماواں پھپھیاں نال کہیں ویلے اوں بازار۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، ہزار واری آکھاں، مل ڳیا حصہ، ہک انج آ ڳئی، ہک ٻئی آ ونڄے، منبر حوالے کراں۔ اتھاں شام دے ٻاہروں ہک ݙینہہ نہیں، ݙو ݙینہہ نہیں، شریف عزادارو، دھی بتول دی ترے ݙینہہ کھڑی رہی تے بدمعاش کرسیاں تے ٻیٹھے رہے۔ پہلے ݙینہہ کھڑی ہئی تے شمر پچھے، قیدی لڳے آون؟ اڳوں جواب ملے، حالے بازار نہیں سجے۔ ݙوجھا ݙینہہ ہئی علی دی دھی کوں کھڑدیں۔ اڄ شمر پچھے، قیدی لڳے آون؟ ظالم آہدے، حالے استقبال کرݨ آلے نہیں آئے۔ تریجھا ݙینہہ ہئی علی دی دھی کوں کھڑدیں، شمر پچھا نہیں، پچھݨ دا ارادہ کیتے۔ یا پروانہ لکھیج کے آئے، علی دی دھی کوں آکھو کوفہ نہیں، اے تیرے بابے دی شاہی نہیں، توں شہزادی نہیں، یزید دی حکومت ہے، اتھاں پیدل ٹر کے آوݨا ہے۔ حق بݨدا ہئی، اللہ تہاݙے ویݨ قبول فرماوے، حق بݨدا ہئی، رقعہ لکھیا ہانے، پڑھ کے سݨاون ہا۔ شمر ملعون رقعہ پڑھ کے نہیں سݨایا۔ اے ظالم رقعہ چا کے اوں پاسے ٹرے جتھاں کائنات دی وݙی غیرت امام سجاد رت کھڑا روندا ہا۔ امام دے ہتھاں تے آئے رقعہ، ویݨ پیا کرینداں، جیویں پہلی سطر پڑھی اس، جگر غریب دا پھٹ ڳئے۔ جیڑھے بندے مجلسیں اچ پاݨی روندے ہو، تہاݙیاں وسدیاں اکھیں دی قسم ہے، سجاد دیاں اکھیں دا پاݨی مک ڳئے، رت جاری ہوئی۔ جیویں مہری محمل تے ٻیٹھی ہئی، ویݨ کر کے آہدی ہے، مہاری وو، سٹ گھت رقعہ، کے لکھیا ہوئے، میں ٹرݨا ہے۔ رت ودھ پئی ہے، ویݨ کر کے آہدے، اماں لکھیا ہویا تاں ٹرݨ ہے۔ بی بی آہدی ہے، سجاد اگر ٹرݨا ہے تاں وت جگر جھل۔ میرا لال مہار جھکا، محمل ٻلہائی، ݙے ݙیکھ اتھاں میں سوکھی ہاں۔ اوئے اللہ دے مہمان دی غربت سݨ کے روندیاں کݙاں نہ تھکݨ آلے لوگو، ماں دا لفظ سݨیس، ویݨ ودھ ڳئن، آہدے اماں لکھیا ہویا تاں ٹرݨ ہے۔ اے بی بی آہدی ہے، سجاد جے ٹرݨ ہے تاں جگر جھل۔ ماں دا ویݨ سݨ، ہکل مار کے آہدی ہے، سجاد اگر ٹرݨ ہے وت ٹرݨ توں پہلے میرا مطالبہ ہے۔ ویݨ کر کے آہدے، اماں کیندے کول مطالبہ؟ بی بی آہدی ہے، تیرے 13 ضرباں دے کٹے ہوئے پیو کول۔ منبر دی قسم ہے، ویݨ ودھ ڳئن، رت ودھ پئی۔ ہکل مار کے آہدے، اماں 13 ضرباں دے کٹے کول کیڑھا مطالبہ مناوݨا ای؟ رو کے آہدی ہے، سجاد ونڄ بابے دی منت کر، اوکوں آکھ میݙی ماں پئی آہدی ہے، پڑھ قرآن، بازار آ ڳئے۔ آہدی ہے، سجاد بابے کوں آکھ قرآن پڑھے، میں پیدل۔ ماشاءاللہ۔